وڳڻ لڳي وارهه تعلقي جي يوسي ياروديرو جو قديمي ڳوٺ ملوڪ تنيو اڄ جي جديد دور ۾ به بنيادي سهولتن کان محروم بڻيل آهي. چونڊيل نمائندن ۽ يو سي انتظاميا جي بي ڌيانيء سبب انڊس هاء وي جي ڀڪ ۾ آباد هن ڳوٺ جي وڏي انساني آبادي جديد دور ۾ به پٿر جي زماني واري زندگي گهارڻ تي مجبور بڻيل آهي. ڳوٺ ۾ جر جو پاڻي کارو هئڻ ڪري ڳوٺاڻا ڪيترائي ڪلوميٽر پري کان پيئڻ جو مٺو پاڻي ڀري اچڻ تي مجبور بڻيل آهن. ڳوٺ ۾ نه روڊ نه ئي وري گهرن مان نيڪال جي گندي پاڻي جي نالي ٺهيل آهي. جڏهن ته روڊ رستا ڪچا هئڻ ڪري ڳوٺاڻا برسات پوڻ بعد گهرن کان ٻاهر به نڪري ناهن سگهندا. جيئن ته اسان جو ڳوٺ هاء وي جي مٿو آهي ڪا به ترقياتي اسان وٽ ڪم ڪون ٿيو آهي ڪا به سهولت ڪونهي ڪا نه مٺو پاڻي آهي نه ناليون هن نه روڊ رستا آهن پراڻو ڳوٺ آهي، قديمي ڳوٺ آهي. ووٽن لاء اچن ٿا، ووٽ وٺي هليا وڃن ٿا، نه ڪا چيڪ ڏين ٿا، نه ناليون ٿا ڏين، نه روڊ ڏين ٿا، نه رستا ڏين ٿا ۽ اسان وٽ وڏي تڪليف اسان کي پاڻي جي آهي. وڏو هيڏو سارو ڳوٺ آهي، کوهن جو پاڻي اسان ڀري پيئون ٿا، جنهن جي ڪري اسان کي قسمين قسمين ٻارن کي بيماريون ٿين ٿيون ۽ وڏي تڪليف ۽ وڏي اذيت ۾ آهيون. اسان اعليٰ عملدارن کان اها ئي گذارش ڪنداسين ته اسان کي مٺي پاڻي جي لاء واٽر سپلاء ڏنو وڃي، رستا، روڊ ۽ ناليون ڏنيون وڃن. ذوالفقار ڀٽي ڀيري جيڪو به مليو آ روڊ وزير اعظم ٿيو آ ان کان پوء تي اسان کي اڄ تائين ڪا به شيء نه ملي سگهي آ اسان وٽ ڪهي شيء جي به سهولت ڪونهي ڪو جيڪي به وونٽ وٺڻ اچن ٿا روڊ سان اچن ٿا روڊ رستا ڏسيون نڪتا هليا ٿا وڃن اڄ ڪهي شيء جي به سهولت ڪانهي واٽر سپلاء ٻه چڪر ڪڇي ويا آهن اڄ تائين مليو ئي ڪونهي ڪو جاتي مٺا پاڻي آهن اتي واٽر سپلاء هڻن ٿا جاتي کارو پاڻي آ اسان وٽ اڄ تائين ڪو به سهولت ڪانهي نه آيو ئي آهي کوهن ۾ پاڻي هي جيڪو هلي ٿو سو اتئون ڀري ٿا اچون دوائن جا پاڻي جيڪي هن ٻنين ۾ دوائون ٿا هڻون اهو سم اچي ٿي کوهن کارن پاڻي ڀري اچي ٻارڙن ٻچڙن کي پياريون ٿا ڪا به سهولت اسان کي ڪانهي. سنڌ جو آهي جنهن ۾ اسان ويٺا آهيون هتان جا رهاڪو آهيون. اوائلي زماني جو ڳوٺ آهي هتي اهي شڪايتون اسان جي پاڻي مٺو ڪونهي ڪو رستا روڊ ڪونهن ڪي جيڪي به رستا آهن مينهن وسن ٿا پاڻي پئي ٿو ڀڄي ٿا وڃن ڪو ٻار اسان جو پڙهڻ نٿو وڃي اسڪول نٿو وڃي ڪا به سهولت ڪانهي اسان جي هن پاڻي پيئڻ سان اسان جون تمام بيماريون پکڙجي ويون آهن ڪنو پاڻي آهي زهريلو پاڻي آهي ڪونهي ڪو باقي اسان کي روڊ رستا ڏنا وڃن هن حڪومت ڪجهه به نه ڪيو. سهولتون نه آهن پاڻي نه آهن سمجهئي. پاڻي اسان کوهن جو پيئون ٿا ڪافي ٽيم ٿيو آهي اسان ننڍڙا آهيون ته اهو کوهن جو پاڻي پيئندا ٿا اچون وونٽ لاء سڀ ڪو اچي ٿو هر ڪو سمجهئي وونٽ لاء اچي ٿو هر ڪو ايلاز ڪري ٿو وري وونٽ ڏيون ٿا وري وونٽ وٺي معنيٰ وري معنيٰ لفٽ نٿا ڪرائن وري هاڻي هن چڪر ايندا ته اول چونداسين اسان جا ڪم ڪيو پوء توهان کي وونٽ ڏينداسين نه ته ائين توهان کي وونٽ ڪونه ڏينداسين اسان. ڳوٺ ملوڪ تنيو جي رهواسين مطالبو ڪيو آهي ته سندن ڳوٺ ۾ ترقياتي ڪم ڪرائي کين پيئڻ جي مٺي پاڻي جي سهولت فراهم ڪئي وڃي.